ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2023-يىل 6-ئاينىڭ 20-كۈنى. بۈگۈن تومۇز كىردىمۇ ياكى تومۇز توختىدىمۇ بىلمىدىم، ۋەتەنداش. كۈنى ھەپتىگە سەيشەنبە، ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. بۇنى ئاڭلايسىلەر. مەن سۆزلەپ بېرەي دېسەم، مەزمۇنى چۈشۈپ قالىدۇ، ۋەتەنداش. بولامدۇ؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونى زىيارەت قىلىپ، ئادەتتىن تاشقىرى نەتىجىگە ئېرىشتى. شى جىنپىڭ شەكىل ئۆزگىرىش ھاسىل قىلىپ، خاتالىقىنى تۈزەتتىمۇ؟ سوئال. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 19-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 6-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونى زىيارەت قىلىشى كومېدىيىلىك بىر پەردە ئويۇن، بۇ ئويۇننى بېيجىڭ ئۆزى ئوينىدى. بۇ ئويۇننى جۇڭگو دۆلەت رەھبەرلىرى ئويناپ چىقتى. جۇڭگو كومپارتىيەسى دۆلەت ئىشلار كاتىپى، كومپارتىيەسى پەش جۇمۇ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننى قارشى ئېلىشنىڭ دەرىجىسىنى قەستەن تۆۋەنلەتتى. لېكىن جۇڭگو رەھبەرلىرى بۇنى كەينىدىنلا بىردىنلا بوشاپ كەتتى. ۋاڭ يى، يەنى دىپلوماتىيە ئىشلىرى ئىشخانىسىنىڭ مۇدىرى ۋاڭ يى چۈشتىن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھاڭغا چۈشۈپ كەتتى. بۇنىڭ يىلتىزى ئامېرىكىنىڭ جۇڭگونى خاتا تونۇشى ۋە جۇڭگو توغرىسىدا خاتا مۇئامىلە قىلغانلىقىدۇر، دېدى. لېكىن 19-كۈنى چۈشتىن كېيىن شى جىنپىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىلەن كۆرۈشكەندە مۇنداق دېدى: ئامېرىكىنىڭ مەنپەئەتىنى ھۆرمەت قىلىمىز. ئامېرىكىغا خىرىس قىلمايمىز ۋە ئامېرىكىنىڭ ئورنىغا ئولتۇرىمەن دېمەيمىز. پۈتۈن قىيىنچىلىقلارنى يېڭىپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى مۇقىملاشتۇرىمىز ۋە ياخشىلايمىز. شى جىنپىڭنىڭ ئېسىڭلار كەلدى. مەن قايتا ئوقۇماي جۇمۇ. بۇ شى جىنپىڭنىڭ ئامېرىكىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە سۆزلىگەن سۆزى. جۇڭگو دۆلەت رەھبەرلىرىنىڭ ناھايىتى ئېغىر ئىكەنلىكىنى. ھازىر جۇڭگو دۆلەت رەھبەرلىرى، بىر خەت كەپ قاپتۇ، رەھبەرلىرى بېسىمنىڭ ناھايىتى ئېغىر ئىكەنلىكىنى، ئوچۇقى ئېيتقاندا، ئامېرىكىدىن كېلىۋاتقان بېسىمنىڭ ئىنتايىن ئېغىر ئىكەنلىكىنى ھېس قىلىشى كېرەك. گەرچە پەقەت خالىمىسىمۇ، ئىچكى تاشقى ۋەزىيەتكە يۈزلەنگەندە، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە قارشىلىشىش يۇقىرى ئۆرلىگەندە، ئېغىزدا بولسىمۇ چېكىنىش يولىنى تاللاپ ئېلىشقا مەجبۇر بولىدۇ. مانا جۈملىگە ئابزاس قاراڭلار، جۇڭگو ئەندى غايەت زور بېسىم، ئامېرىكىنىڭ بېسىمى، چاقچاق قىلماڭ. سىز مۇشۇنداق ۋەزىيەت ئاستىدا تاللاپ ئېلىشقا مەجبۇر بولىسىز. بۇ ئەسلى بىر ئوبزور ئىكەنتۇق، ۋەتەنداش، ئاپتورىنى ئۇنتۇپ قاپتىمەن، كەچۈرۈڭ. تاللاشقا مەجبۇر بولىدۇ. جۇڭگو كومپارتىيە رەھبەرلىرى كىرىزىسنى بىر تەرەپ قىلىشتا بىر قانچە قېتىم خاتالاشقان. ئېغىر خاتالاشقان. نەتىجىدە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ بۇرما شەكىلدە يىرىكلىشىشىنى كەلتۈرۈپ چىقاردى. بۈگۈنكى مۇناسىۋەتنى كەلتۈرۈپ چىقاردى. بۈگۈن جۇڭگو كوممۇنىستلىرى كۈتمىگەن بىر ئەھۋالدا بوشاپ كېتىپ، خاتالىقىنى تۈزىتىپ، ھەتتا سۈلھى تەلەپ قىلدى. كەچۈرۈڭ، ۋەتەندىشىم، بۇ كىشىنىڭ مۇشۇ ئاپتورىنى ئەتە مەن سىزگە تېپىپ بېرەي، ھازىر ئىزدىمەي، ۋاقىت سىلەرگە سۆزلەۋاتقاندا، مۇشۇ جۈملە ئېسىڭىزدە تۇرسۇن، بۇ ئاپتور ئىشلەتتى، ئوبزورچى ئادەم. نېمە دېدى؟ قاراڭ، ھەممىنى قويۇپ تۇرۇڭ. بۇ قېتىم جۇڭگو رەھبەرلىرى ھەتتا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ ئالدىدا، ئانتونى بلىنكېندىن بۇ يەردە سۈلھى تەلەپ قىلدى دېيىشسە، كىمدىن تەلەپ قىلىدۇ؟ ئامېرىكىدىن تەلەپ قىلىدۇ دە، ۋەتەنداش. ھەتتا جۇڭگو رەھبەرلىرى سۈلھى تەلەپ قىلدى. ئاقسارايغا يېڭى پۇرسەت يېتىپ كەلدى ۋە يېڭى بىر خىرىس يېتىپ كەلدى. جۇڭگو كوممۇنىست رەھبەرلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ ئالدىدا بوشاپ كەتتى. ھازىر ئاقسارايغا بىر پۇرسەت يېتىپ كەلدى. دېمەك، جۇڭگونىڭ پۇت-قولى بوشاپ كەتتى. شۇنداقلا مۇشۇنداق بىر پەيتتە ئەمدى ئاقسارايغا يەنە بىر خىرىس يېتىپ كەلدى. مەسىلەن، بۇ خىرىسنى بىز يىغىنچاقلاپ ئېيتساق، جۇڭگو مەسىلىسىنى قانداق بىر تەرەپ قىلىسىز، ئاقساراي؟ خىرىس دېگەن شۇ-دە. دېمەك، جۇڭگو رەھبەرلىرى بوشاپ كەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ ئالدىدا بوشاپ كەتتى. 6-ئاينىڭ 19-كۈنى چۈشتىن كېيىن شى جىنپىڭ بېيجىڭدا زىيارەتچى يېتىپ كەلگەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننى قارشى ئالدى. شى جىنپىڭ مۇنداق دېگەن ئىدى: تىنچ ئوكيان شۇنچىلىك چوڭ، بۇرۇن دېگەن ئىدى. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەتنى سىغدۇرالايدۇ. شى جىنپىڭنىڭ بۇ سۆزى جۇڭگونىڭ ئامېرىكا بىلەن زومىگەرلىك تالىشىشىنىڭ ئوچۇق سىگنالى دەپ قارالغان ئىدى. تىنچ ئوكيانغا ئىككىمىز سىغىمىز. بۇ دېمەك، يېرىمى سېنىڭ، يېرىمى مېنىڭ دېگەندەك بىر سودىگەرچىلىك قىلىۋاتىدۇ دېگەن گەپتە، فېئودال جۇڭگو ھاكىمىيىتى. شۇڭا كىشىلەر بۇنى ئامېرىكا بىلەن مەرتىۋە، ئورۇن تالاش-تارتىش قىلىۋاتىدۇ بېيجىڭ دەپ قارىغان ئىدى. بۈگۈن تىنچ ئوكيان دېگەن بۇ سۆز سەزگۈر دېگەن بۇ سۆز سەزگۈردۇر، سەزگۈر بولۇپ قالدى. دېمەك، ئەيەردە تىنچ ئوكيان دېگەن سۆز سەزگۈر بولۇپ قېلىپ، ئەمدى بۇ يەردە نېمە دېيىلدى؟ بۇ ئىبارىدىن ئۆزىنى قاچۇردى. قايتا ئېغىزغا ئالمىدى. شى جىنپىڭ بۇرۇن ئېغىزغا ئالغان تىنچ ئوكيان، بۈگۈن ئېغىزغا ئالمىدى. بۇ ئىبارىنى بۈگۈن بىپايان يەر شارى قۇرۇقلۇقى دەپ ئاتىدى ياكى شۇنداق ئۆزگەرتتى. بۇرۇن تىنچ ئوكيانغا ئىككىمىز سىغىمىز، تۇرالايمىز دېگەن بولسا، بۈگۈن بىپايان يەر شارى قۇرۇقلۇقى دېدى. مۇشۇ يەر شارىدا ئىككى دۆلەت ياشىيالايمىز، سىغىمىز دېدى. ئۆزگەرتىۋەتتى ئىبارىنى. ھەر قايسى ئۆز ئالدىغا تەرەققىي قىلىش دېگەن سۆزنى قوشۇپ قويدى شى جىنپىڭ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە سۆزلەۋاتقاندا، شۇنداقلا تەھدىت، ئامېرىكىغا تەھدىت سالمايمىز دېگەن سۆزنى قەستەن ئېنىقلىما ئورنىدا قوشۇپ قويدى. داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەنداش.